Alors, نكملو لا سيري نيميرو 3 تاع initiation à l'assembleur, ou en tout cas l'exocat. L'exocat, qu'est-ce qui est demandé dans l'exercice هذا, c'est que de déclarer deux tableaux, tab 1 ou tab 2, chacun les deux valeurs, ou délai un programme qui fait la somme de chaque élément de tableau الأول مع tableau deuxième, où il met le résultat في tableau le troisième qui sera aussi déclaré. لهنايا كاينه petite remarque. علاش لي دو طابلو الاولانيين درناهم دي بي معناتها بايت، والطابلو التروازيام درناه دي دبليو. سي اون précaution parce que au cas où كان la somme تاع les deux valeurs qui dépasse le byte, le octet, le tableau, le résultat peut être mis sous ordre. Word, maintenant, deux fois la valeur tel le byte. Et il sera sur 16 bits au lieu de 8 bits. Alors, on va donner au tableau, enfin, le programme d'IA, single step. Prend, il pose. Alors, comme on voit les instructions tel programme, on l'exécute en pas à pas. Alors, jump start, les vidéos les faites comme c'est une directive, or c'est une instruction. Jump, jump c'est une instruction, mais c'est directive. Origin sens c'est une directive. Jump instruction ou start c'est une étiquette. Allez pour rectifier la vidéo اللي قبل هذا. Alors jump start تصوت l'étiquette start اللي فيه move cx. لهنايا cx reçoit la valeur 2. انا نشوفو cx بلا valeur 2 ومن بعد ندخلو لا بوكل تاعنا l'étiquette بو move al tab de 1 entre crochet SI. Donc SI هنا عندنا par défaut il est à 0. دونك حط لي في ال AL هاد الانستركسيون واش تقول، حط لي في ال AL لا فالور تاع الطابلو نيميرو 0 اللي هي لا بروميير فالور اللي عندها لانديس 0، حطها في ال AL. كيما لهنا لا بروميير فالور انا نشوفها تاع الطابلو الاولاني هي 7F، حتجي في ال AL. لا بروميير فالور تاع الطابلو الدوزيام حطها لي في ال BL 7F aussi. ومن بعد add AX BX، اجمع لي الكونتينو تاع الريجستر BX مع AX. On pouvait aussi faire اجمع لي AL مع BL. Ça revient à la même chose dans cet exemple là. Alors le résultat لهنايا اللي هو FE affiché في l'accumulateur لو حطه لي في la première اسي هنا وزيرو في la première valeur تاع الطابلو الاولاني. دوك انا لو كان نجبدو فار نشوفو الطابلو هذا راهو 0 0 يحط فيه الريزلتا اللي هو اف. هاي ليك d'accord. Le SI va être décrémenté, le SI va être incrémenté, le CX se décrémente. Alors, incrémentation du SI high où le CX se décrémente à chaque bloc de boucle de Tinder. Alors, on répète la boucle une deuxième fois. هنايا SI1 ça veut dire la deuxième valeur اللي هي تاع tableau 1 الأولاني c'est FF هايليك، وتاع الطابلو الدوزيام اللي هي 01 هايليك في البي ال. لا somme ديالهم هنايا c'est pour ça utilisينا le registre AX complet وماشي AL parce que عندنا un dépassement de capacité. Parce que la somme تاع FF اللي هي la valeur maximale تاعنا كي تزيد لها واحد يصرى لك ان ديباسمون دو كاباسيتي. لو كان ما درناش دي دبليو لهنا وخلينا دي بي الريزلت راح يطافيش لك زيرو ويطافيش لك ديباسمون دو كاباسيتي في لي ريجيستر فلاك. مي هنايا درنا ديكلارينا لو طابلو ديالنا دي دبليو يعني
يدي ورد واش معناتها يدي هاد لا كولون بلس هاد لا كولون. اوكي، وينكريمونتي الاس اي يديكريمونتي سي اكس يخرج من لابوكل وفان دو بروغرام. كان زعما نروحو نشوفو لي فالور تاع دي دبليو ملاك l'adresse c'est 106. Alors نروحو auxiliaire mémoire 106. هاوليك الطابلو ديالنا، هاوليك لا بروميير فالور و لا دوزيام فالور. نروحو نشوفو من لوريجين 100. الوغ هادي هاد لي دو هادي و هادي سي تاع لانستركسيون ستارت، تسمى الطابلو الاولاني تاعنا يبدا من 102. هاديك لا بروميير فالور كي كوريسبون هاد لا فالور تاع الطابلو، هاديك لا دوزيام فالور تاع الطابلو الاول، لا بروميير فالور تاع الطابلو الدوزيام، لا دوزيام فالور تاع الطابلو الدوزيام، لا بروميير فالور تاع الطابلو لو تروازيام. مي هنايا كي درنا دي دبليو راهي درنا اين الوكاسيون تاع دو كاز ميموار و لا دوزيام فالور. داكا، يعطيكم الصحة.